et qui est ce qu'on appelle community manager. Donc là, le community manager c'est un nouveau métier qui خدم sur Facebook. Et les community managers c'est en fait Facebook, LinkedIn, Twitter, les réseaux sociaux. Donc le community manager est un nouveau métier dans le milieu de web marketing. Et le community manager gère les réputations de la marque sur l'internet. C'est une réputation sur internet, site ça peut connaît une réputation visuelle. Et définir la stratégie, comment on place la stratégie sociale, média sur l'entreprise. Donc en fait, le community manager, c'est un salaire entre 30 000 euros jusqu'à 50 000 euros, jusqu'à 65 000 euros. C'est le community manager. Donc il y a des chiffres, c'est l'entreprise qui a fait ça, il y a obg.net. Et de façon sur le mauvais modèle donc on fait en général sur le service web et il y a l'euro c'est l'accompagnement parce que en fait c'est la formation et qui m'a inchallah مع الفونسمون كيكون deux stages يعني on fait deux stages et après هنا يبقى لنا le contact avec les entreprises. دونك يتيح فرصه للعاملين في مجال المعلومات الاسلام في حركه التقدم العلمي والتكنولوجي فوالا تسهيل تبادل الانتاج العلمي والفكري دونك بين جميع المؤسسات الحكوميه والغير حكوميه والخواص والمنظمات الدوليه الحكوميه والغير حكوميه. البحث عن طرق تكوين التخطيط هو المستمر دونك تنهضروا ديما سي لا فورماسيون سي لا باز مي هذيك الفورماسيون اللي حنا تنعطيو سون دي فورماسيون ميتي on parle sur les jeunes, nous sommes des jeunes, donc en fait c'est pour nous, pour l'association, en fait pour tout le monde, on doit une idée, on doit un contact, on doit n'importe quel, donc on a déjà les moyens de communication, soit site web, soit Facebook, ou soit les moyens de communication, soit entre nous. Donc alors on a fait ce web et qu'on dit donc voilà nos objectifs essentiels de la génération web, c'est ce qu'on appelle sont des métiers, je parle des métiers web aussi, un référenceur. C'est une boîte, je suis un référenceur. Ça. Donc un commerçant électronique, c'est un métier qui est d'or. Donc une des entreprises, brabzab, qui se crée le commerce électronique. C'est électronique. Il y a des techniques, donc des entreprises, il y a énormément d'entreprises américaines, au Canada, etc. L'offre à un community manager, c'est-à-dire qu'il gère la community manager, donc il gère tous les réseaux sociaux, qui ont le besoin, énormément, un offre, barrage de capitalisme le besoin, le community manager, qui est surtout sur le la crise, et qui est énormément. Avec oui, dans ça, community manager, بزاف les entreprises qui lancent les offres ديال l'emploi نجمو لقاش قلبوا على يبان لكم هاد لي ميشي في المارشي. كاين responsable d'affiliation, c'est vous, une entreprise, affiliation, parrainage, etc. Donc il y a des techniques aux entreprises. كاين traffic manager. Traffic manager هو اللي هذا هو كيدخل هذاك الشيء en fait مع الريفيرونسمون مع الكوميونيتي مانجر راه تكري لو ترافيك بور لو سيت. Ok. Ce qu'on appelle infopreneur. Infopreneur, c'est juste بحال مقاول. يعني أنا voilà, tiens dire une entreprise dédiée sur le web. C'est infopreneur. Un site web, un blog ou n'importe quel. اللي تنخل منه فلوس. يعني ندير un blog, خدم un blog gratuit, un blogueur, Google. Et puis نحط البلوك ديالي. ciblé مثلا نجو عندنا نخدم على les Américains, شي web etc. White House là n'importe quel et après tu as un trafic je vais un site de rendement peut-être des Google AdWords des référencements des sites web direct et un profil comme ça donc c'est investi pour faire un site e-commerce marchand etc. Ok et ce qu'on appelle un marketeur réseau c'est-à-dire de son شبكي في réseau donc en fait تنبغي واحد تربح عليه لا تنبغي عليك تنبغي غادي avec système de paginage donc هادو sont انايا حاولت قلت لكم صوب دي ميتي اللي خرجوا من الويب اللي انا تنسبيسياليزي نقول فوالا انا بقون واحد الميتي اوكي
Alors, on a les entreprises qui recrutent, qui ont énormément d'entreprises, mais on a les grandes entreprises qui kiffent le monde. Première, c'est Google. Google AdSense ou Google. Google a بزاف les services. عندها بزاف les services ديال الريكروتمون اللي تيدخل بها الناس فلوس. سواء جوجل في الريفيرونسمون لي كيورد هي ريفيرونسمون سي وتخدم ناتشورال. سواء كاين جوجل ادسنس عندك ان بروجي ديالك اللي باتليك ولا سواء جوجل افيليات اللي تزاد جديده ديال الافيليات. جوجل اونتربريز ستابل ما عندهاش بروبليم ما كاينش مشاكل كتخدم تعرف الامور ديالك وتربح يعني كاين لو انت خاصك حتى واحد ما لقى بروبليم مع جوجل نخدم مع جوجل كنخدم مزيان مع الادسنس. انفولينك معروفه حتى هي سي اونتربريز هي خدامين مع الناس كاين في امريكان حتى هي بحال جوجل مي استراتيجيك ديال لو كان باركي كاينه لوديسك. لوديسك سي اونتربريز ديال بريستاسيون ديال لي سيرفيس. سي اون غروند اونتربريز كاينه في امريكان بواط امريكا اللي شاك واحد خصو عنده ان سيرفيس ويب سيرتو في الدومين ديال الويب ديفلوبمون ويب ماركتينغ ريفيرونسمون سيو كوميونيتي ماناجر تحت لوفر عند اوديسك والناس يبوستوليو لي زوفر ديالهم. ولا كاين دي تكنيكات ثاني كيفاش تدوا تغاني برودوي مع اون انتربريز ديال بريستاسيون سيرفيس. دونك هنا هاد لوديسك tu te postuler et après tu gagnes si vous avez gagné le projet donc en fait il start 10% le montant le contrat et après moi c'est واحد la carte عندي carte bancaire Mastercard international ça bien finance ça activer compte ديالك باش تسول الفلوس ديالك تسال البروجي ديالك تمشي للكارت ديال شي تمشي للفلوس تو سي مي سون ديزاين وكاين انا وقت لو ديسك كتلقاو ريفيرونس مشتتين الناس يقلبوا لا بزاف تاع كوميدي ماناجر بزاف الدومين ديال الويب بزاف ديزاين مي هنا سيكون شويه مع لونجلي شويه دونك كاين ايفاي الافيليات اللي خدام الناس مع ايفاي في امازون في الكوميرس الكترونيك هادو هما لي كروند كونت لكن بزاف لي زونتربريز مي اش نقول لي مارك اللي لا كونفيونس توتال ما تلقاش بروبليم. ايباي امازون فيسبوك تا هو شحال من واحد باش يدخل الفيسبوك بورشا فيسبوك فيه لوكا فيسبوك ناس خدام في فيسبوك يدخلوا فلوس تيدخل تبقى شاطي تدير ماركتينغ فيسبوك بالفلوس راه الناس يدخلوا في فيسبوك فلوس لي ابس لي سيت اي كوميرس هذا لافيلياسيون بزاف ممكن الفيسبوك الفيسبوك بوحده راه فيه بزاف. كليك بانك سون اونتربريز امريكان حتى هي لي كليك جيستيون ترافيك دونك الافيليات كاينه واحد بريستاتير هي برو اونلاين هادو سون دي زونتربريز دو بريستاسيون سيرفيس في لا فرانس دونك فرنسا هادو تو سكي لي دومين اي تي نوفي تكنولوجي بالنسبه للبرو اونلاين normalement les offres déjà خدمت معاهم انا قبل من ندير لاجونس ديك الساعه خدام ديجا في une agence comme référenceur automatiquement في لو سوار تاخذ دي بروجي تقدر كانوا سافوار فير تاخذ لي بروجي اوتوماتيكمون تستخدم لوفر ديالك شارجي تاعك تاخذ لو بروجي. ولكن لو بروبليم سي با ان بروبليم بالنسبه لي ماروكان سي ان بروبليم يعني فاش تاخذ بروجي بالنسبه لي سواء ان اوروب سواء كندا سواء فاش تقول غادي ندير بالنسبه ليه سي دير غادي دير سي فوالا ما غاديش دير سي با حنا اون جينيرال غادي ندخل اونغاجا في ان سيرفيس ابخي سا ديبون مي سي با كوم سا دونك بالنسبه للفريلانس سورتو هاد اونلاين لي بروجي كاين بزاف ولكن خص عندك لو سافوار فير خصك تونغاجا في ان بروجي après automatiquement chaque mois نقدر تجري 4 لي بروجي كل بروجي تياخذ entre 300 ولا 400 euros chaque projet par mois دونك تقدر تجري بزاف. دونك انا غير بور انفورماسيون المسائل كامله حنا في المغرب لا بليبار دو طون تنضيعوا الوقت في انترنت ولا يخدموا في الشهر غير انترنت. دونك خص غير تعرف اش دير يكون عندك لي كومبيتونس بيان سور ou bien sûr automatiquement
C'est vraiment intéressant. C'est vraiment La concentration. voilà. Parce que l'internet c'est la concentration. Le monde entier يخدم à travers l'ordinateur. بقات القضيه فينا حنا باش نقولوها وهضرت مع السيد المانيا تكون اسمها لو فولي لا فورماسيون. Ok, la formation, mais avec la formation métier, avec la compétence et professionnelle et la qualité de service, le travail existe. Et تحشم جوي. دوك جايه في الامور اللي تشوفوها مع سي عبد الرحيم مهمه بزاف مع الكليون يعني اوكي باش ما تلقاش دي بروبليم من بعد يعني وفات دي بروبليم تكون ديجا عندك لو بلان فور انت عارف ميتريز الامور ديالك والكليون واخا هو يكزيجي عليك انت تاكزيجي عليك باسكو انت اللي تورجا ان شاء الله. هذا لو بوان صغير بالنسبه لو بوان ديال مع برا تيكون ان تيب دو كونترا سي با هذا نورمالمون تيكون دي كونترا تتسنيهم دي كونترا مي بيان سور côté voilà, normalement on doit prendre ça en compte. Normalement le site web عندك واحد la durée par exemple 6 mois تقول لي انا 8 mois غادي نقارتيك في لا بروميير باج غادي في 3 mois يكون ساتيسفي يعطيك d'autres projets ولكن ديما تلعب على هذاك على التايمينغ وبيان سور tu dois respecter voilà et moi tu respectes là automatiquement c'est un marché un client satisfait c'est des clients garantis normalement ما عندك دونك اي واحد بالنسبه للناس اللي تيتعاملوا مع لي كونطرا دونك سي كيسيون ماشي على donc satisfaction Les contrats, c'est des contrats moraux d'abord. On ne fait pas des contrats gratuits pour quand ici. Par exemple, ici au Maroc, le contrat, ça c'est la notaire. Un contrat, c'est un cahier de charge à respecter. Par internet, vous allez le lire, etc. Si vous ne respectez un article, maintenant, ça y est, le contrat il est pas tranché. Le contrat il est rempli, c'est-à-dire on va faire 4 mois. D'accord. Mais en fin de compte, vous n'avez pas respecté à la lettre certains articles, vous ne serez pas payé. D'accord. هنايا فوالا حنا حسب القانون الاساسي تكون جمعين كاين دو تيب ديال الناس هنا دو تيب ديال الناس سواء العضو تسمى عضو عامل ولا عضو ملتزم عامل سون فات الدوا هو اللي يشارك في الاستجماع والتحاق بها يعني التكريات هذه في القانون وبها بعد قيام بناء على القبول المقدم تيدير الدومون لادمينستراسيون et après السن ديالو سن رشد يعني خصكم كبيروا فيها يكون هذا العضو حق الحضور الاجتماعي الجمعيه يعني تنانونسيو ليه الريونيون ديالنا سونطرال تكون عندنا